Don't forget to subscribe May Balochi YouTube channel for more updates. Like, comments and share our videos. کناں۔ ادا کیا مزانے کہ مبارک قاضی اسے پریس کانفرنس مکن، میر حمل کلندری صاحب۔ تو اکرے مزنیں مردم نہ، تو ایک چھوٹا موٹا ایم پی اے۔ ترا کیا گوشتا کہ گوں مبارک قاضی دروگ بند؟ اودا کہ منا، اودا تئی چیف گری کٹی مستری صاحب۔ اے زمین چون تئیگاں؟ اے زمین منیگاں۔ تو گوادر شہر بستہ واجہ؟ مئے بلوچی ڈاٹ کام۔ اے باتیل، اے گوادر، اے درا مبارک قاضی نادینتگاں۔ تو لنکوکی شہید کتا؟ منی زہگا ایم بی بی ایس کتا شتا تو کوشارینتگی۔ بلے یک روچے کمبر کہ تئی گوما وانگا بی، من کجا سینٹر وانگا بی کراچی ءَ؟ چی ابا میر غفور کمبر چی ایں؟ من کزن ایں۔ گوشی چک من پجا نیارا، مگا کہ وتا پجا نیارا، ترا چو پجا کارا؟ تو گوادر سید ایونیو تو بستا نہ بستا، آ تئی مسئلہ ایں۔ منی گوما استے دروگیں وارت بعد مکوتے۔ نیکسٹ ڈے ترا کار کنگی ات، ٹیلیفون کنگی ات۔ نوں چونکہ شما پبلک کنگا۔ قوما گوں تو ہر دروگی بستا، آئی مسئلہ ہے، لیکن من مبارک قاضی ہاں، من عیسیٰ نوری نہ ہاں، من اختر مینگل نہ ہاں، من پاکستان، بلوچستان اسمبلی کے وزیر اعلیٰ جام کمال خان نہ ہاں۔ جا منی آواز چھتی آواز باز مستریں۔ ترا اسمبلی کی پجا کاری، گوادر پجا کاری۔ منا پورے دنیا زان۔ اے یک گیلپ سروے بیتا۔ اگر تی انگریزی کمزور نہیں کہ دنیا توکا کہ است بلوچی تا 200 چہ گیشتر وانوک شاعر منا کہ منار تقریباً 50 زبان ترجمہ کتگش میر عبدالرؤف کلمتی صاحب۔ اور تو گونا دروگ بندہ کہ تو برو استے اللہ خیر کا۔ منی پنشن اگر چلو 5000 ایں، ہمشاں بند بکن۔ تئی دستا بیت کا، چی تو کت کرے؟ بلے دروگ مہ بند۔ اسمبلی تو کوکار کرے، اے چیزی پہ کے، چیزی پہ کے، تو چہ تلوار جتا؟ تو منا گوشتا کہ تو مبارک گوادر آتکگے، بلکہ منا یکے رپورٹ داتا کہ میر حمل کلمتی گوشتا کہ مبارک قاضی گوادر پروگرام میلے۔ This is the last message to you and my nation. نو میرے شر خودکشی کرنے شر گوانزگ۔